ਭਾਈ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਬੈਠੇ ਹੋ ਸਾਰਾ ਦਿਨ ਮਹਿਫਲੇ ਸਮਾ ਵੀ ਤੁਸੀਂ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸਮਾਤ ਕੀਤੀ ਤੇ ਇਹ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਹੁਣ ਇਸ਼ਾਰਾ ਤਾਂ ਗੱਲ ਵੀ ਦੱਸ ਦਿੱਤੀ ਹੈ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਸਿਲੇ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਹੋਵਾ ਤੇ ਲੈ ਜਾ ਕੇ ਪੀਂਦੇ ਸੀ ਬੜੇ ਖਾਚਦੇ ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਹੁਣ ਕੰਮ ਹੋ ਗਿਆ ਕੰਮ ਕਰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਹੁਕਮ ਨਾਲ ਇਹ ਨਾ ਕੀਤਾ ਕੀ ਹੈ ਇਹ ਵੀ ਤਾਂ ਹੈ ਨਾ ਗੱਲ ਤੂੰ ਕੰਮ ਕਰ ਰਹਾ ਨਾ ਤਾਂ ਉਹਨੂੰ ਤੇਰੇ ਪੈਸੇ ਲੈ ਹਾਂਜੀ لو جی انہاں بزرگاں دا انہاں بزرگاں دا فیض ہی میرے نال او بھائی میرا بھائی جڑا انہاں دے پنڈ دے اندر رہن والا اور زور جان دے بھی انہاں نو اس بچے تو پہلے میں اونوں پیش کرنا وا تاکہ انہاں دا فیض بھی تسی سن لو اور انہاں دی آواز بھی سن لو حضرت علامہ ہاں جی مختصر کرن گے حضرت علامہ مولانا محمد شہباز سیفی صاحب او تشریف لے آن اور انہاں دا استقبال کرو ماشاءاللہ سونا پڑھ دے نے جویں تساں محفل سماع تے بڑی محبت نے اپنا اظہار کیتا ایویں اظہار کرنا ماشاءاللہ سبحان اللہ دوسرا اشارہ بزرگاں نے فرما دتا تے انہاں دا استقبال کرو نعرہ تکبیر نعرہ رسالت اجے سارے نہیں بول دے پے ਭਾਵੇਂ ਨੇਰਾ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਲੇਕਿਨ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਜੇ ਪਏ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਤਹਕੀਕ ਨਾਰਾਏ ਗੌਸੀਆ ਤਾਜਦਾਰੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਆਸਤਾਨਾ ਅਲੀਆ ਮਾਸੂ ਸ਼ਰੀਫ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ولي الذين امنوا يخرجهم من الظلمات الى النور امنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما درود مبارک با واجب بلند پڑھ لو اللهم صل على الصلاه والسلام سيدنا مولانا محمد وعلى سيدنا مولانا محمد مبارك وسلم صلاه والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى اليك وصحابك يا رحمت للعالمين تو سامعین محتشم تقریب تو پہلے شروع کرن تو پہلے میں تھوڑا جا تعارف کروا دیاں جڑے ساتھی جاندے نے انہاں نوں تاں علم ہے جڑے نہیں جاندے انہاں نوں واسطے میں دس رہا کہ اج جڑا ماشاءاللہ 6 سال دا عرصہ گزر گیا مینوں تے قاری صاحب نوں امامت اور خطابت کردے ہویا یہ دے پیچھے حفظ تو لے کے درس انظامی ساڈے مکمل کرن تک ਇਹ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਭੇਜਣ ਵਾਲੇ ਸਾਨੂੰ ਮਦਰਸੇ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲ ਕਰਵਾਉਣ ਵਾਲੇ ਸਾਨੂੰ ਮਦਰਸੇ ਦੇ ਅੰਦਰ ਭੇਜਣ ਵਾਲੇ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਹੀ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਦਾ ਫਾਇਦਾ ਹੀ ਹੈ ਜਿਸ ਵੇਲੇ ਪੜ੍ਹਦੇ ਸਾਂ ਆ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਰੇ ਮਾਮਲਾਤ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛਣਾ ਹਾਂ ਵੀ ਪੁੱਤਰੋ ਕੀ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਜੇ ਕੀ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਜੇ ਅਸੀਂ ਸਾਰਾ ਕੁਝ ਦੱਸਣਾ ਤੋ ਅੱਜ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਤੋ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਚੰਦ ਗੁਜ਼ਾਰਸ਼ਾਂ ਦਰਜ ਕਰਾਂਗਾ ਤੋ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸੁਣ ਕੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ عطا ਫਰਮਾਵੇ ਤੋ ਸਾਮੀ ਨੇ ਮੁਤਸ਼ਮ ਲੰਮੀ ਚੌੜੀ ਗੁਫ਼ਤਗੂ ਨਹੀਂ ਸਿਰਫ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਹੁਕਮ 5 ਮਿੰਟ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਜਿਹੜੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਆਇਤ ਮੁਬਾਰਕਾ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ ਉਹਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹੁ ਵਲੀਯੁਲ ਲਦੀਨਾ ਆਮਨੂ ਯੁਖਰਿਜੁਹੁਮ ਮਿਨਜ਼ ਜ਼ੁਲਮਾਤ ਇਲਨ ਨੂਰ ਕਿ ਅੱਲਾਹ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅੰਧੇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦਿੰਦਾ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਫਰਮਾਇਆ ਕਿ ਅੱਲਾ ਆਪਣੇ ਵਲੀਆਂ ਨੂੰ ਅੰਧੇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦਿੰਦਾ ਯੁਖਰਿਜੁਹੁਮ ਮਿਨਜ਼ ਜ਼ੁਲਮਾਤ ਇਲਨ ਨੂਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਹਨੇਰੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨੂਰ ਦੀ ਤਰਫ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ ਅੰਧੇਰੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਨਿਕਾਲ ਕੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨੂਰ ਦੀ ਤਰਫ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਜਿਹੜਾ ਲਫ਼ਜ਼ ਵਲੀ ਹੈ ਇਹਦੇ ਕਈ ਮਾਨੇ ਨੇ 18 ਮਾਨੇ ਨੇ ਉਲਮਾ ਨੇ ਲਿਖੇ ਲਫ਼ਜ਼ ਵਲੀ ਦਾ ਮਾਨਾ ਦਾਤਾ ਵੀ ਹੈ
لفظ ولی دا معنی دوست بھی ہے، لفظ ولی دا معنی داتا بھی ہے، لفظ ولی دا معنی دوست بھی ہے، لفظ ولی دا معنی وارث بھی ہے، لفظ ولی دا معنی وارث بھی ہے. اس سے ولی دا ذکر اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا تے ہن میں پڑھن لگا قرآن تے تسی بولو سبحان اللہ، ذرا ہتھاں نوں اٹھا کے بولنا سبحان اللہ، کد ود کے بولو سبحان اللہ. نوجوانوں اللہ رب العزت نے قرآن دے اندر ارشاد فرمایا، اللہ نے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، اللہ نے فرمایا میرے کسے ولی نو مندا نہ بول بوی. نوجوانوں اللہ قرآن دے اندر دسنا اے چاہندا اے لوگو، میں رب وی ولی آ، میرا رسول وی ولی اے، کسے ولی نو مندا نہ بول بوی. کدھرے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، الا ان اولیاء اللہ لا خوف عليهم ولا هم يحزنون. نوجوانوں اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، اللہ نے فرمایا میں انہاں دا ولی ہاں، اے میرے ولی نے. کدھرے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، میں انہاں دا پروردگار ہاں، اے میرے برگزیدہ بندے نے. نوجوانوں اج اسی نماز پڑھ کے دعا کرنے آ، اے میرے مولا جنت دے دے. اسی روزہ رکھ کے دعا کرنے آ، اے میرے مولا جنت دے دے. اسی حج کر کے دعا کرنے آ، اے میرے مولا جنت دے دے. اسی قرآن پڑھ کے دعا کرنے آ، اے میرے مولا جنت دے دے. اسی روزہ رکھ کے دعا کرنے آ، اے میرے مولا جنت دے دے. اسی نیک عمل کر کے دعا کرنے آ، اے میرے مولا جنت دے دے. اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، او لوگو جڑی جنت تسی دعاواں وچ منگ دے ہو، اے دا وارث میں ولیاں نو بنا چھڑیا اے. اے جڑی جنت تسی دعاواں دے اندر منگ دے ہو نا، اے دا وارث میں ولیاں نو بنا چھڑیا اے. تے پڑھیے قرآن تے بولو سبحان اللہ. اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا، اللہ نے فرمایا اولئک هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ نے دوسری جگہ تے نشاد فرمایا، تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. اللہ نے فرمایا، اے جڑی جنت تسی دعاواں وچ منگدے ہو، اے دا وارث میں ولیاں نو بنا چھڈیا اے. کی فرمایا؟ دا وارث میں ولیاں نو بنا چھڈیا اے. تے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے ادھا حضور خوبصورت ترجمہ فرمایا. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے، کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی وانگن چھٹے کر دے وچ ٹا وچ میل ذرا نہ رکھے ہوں سیکواں تے میرا مرشد واسے
ਨੂੰ ਵਿੱਚ ਨਿਗਾਹ ਦੇ ਰੱਖੇ ਹੂ ਕਾਮਿਲ ਮੁਰਸ਼ਿਦ ਐਸਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਲੂਲੂ ਦੇ ਵਿੱਚ ਵਸੇ ਹੂ